ياخشىمۇسىز، ئابلىكىم؟ ياخشى، ئۆزلىرىمۇ ياخشىمۇ؟ ياخشى، خۇداغا شۈكرى. مەن ئازراق بىر سىزدىن بەزەن ئۇچۇرلارنى ئىگىلەي دەپ ئويلىدىم. شۇنىڭ ئۈچۈن بېشىدا مۇشۇ كەڭ جامائەت بىلەن بىر كۆرۈشۈش يۈزىسىدىن ئۆزىڭىزنى بىر ئازراق تونۇشتۇرۇۋېتىڭ، ئاناندىن كېيىن مەن سوئالىمنى باشلاي. بولىدۇ. مېنىڭ ئىسمىم ئابلىكىم. مەن گوللاندىيەدە تۇرۇۋاتىمەن. كەلگىلى ماڭا 20 يىل بولدى. ما شىرئەلى ئابلا بىلەن نېمە مۇناسىۋەت يا ئائىلىسىنى تونامسىز؟ نېمە ئۈچۈن بۇ ئىش ئۈچۈن كۆڭۈل بۆلۈپ، مۇشۇ سلاۋانىيەلەرگىچە باردىڭىز؟ شۇ ھەقتە ئازراق چۈشەندۈرۈش بېرەمسىز؟ بولىدۇ، چۈشەندۈرۈپ بېرەي. بۇ شىرئەلى ئابدۇللانىڭكى مېنىڭ بىلىدىغان ئىسمىم مۇھەممەد. چۈنكى بۇ مېنىڭكى بولغۇسىز كۈيئوغلۇمتى. بىز بۇ يىل بۇ يازدا تۈركىيە ئىستانبۇلدا بۇنىڭ قىزىم بىلەن بۇلارغا نىشان قىلغان. مەن بۇنى بەك ئائىلىسىنى ياخشى تونۇپ كەتمەيمەن، چۈنكى بۇ بالىنىڭكى ئۆزى يالغۇز ئەدى، ئانىسى بىلەن بىللە ياشاۋاتىدۇ دەپ، مېنىڭ قىزىمنىڭ ياخشى كۆرگەنلىكى ئۈچۈن مەن باشقا بىر نەرسە، مەن قىزىم ياخشى كۆرىمەن، مەن مۇشۇنىڭ بىلەن توي قىلىمەن دەپ قىلغانلىقى ئۈچۈن مەن بۇلارنى دەستەكلەپ، مەن مۇشۇ يازدا بۇلارنىڭكى نىشانىنى قىلغان، يەنى ئۇيغۇرچىدا دەيمىزمۇ، گۈل قويغان دەم، چاي دەمتىمىز، گۈل قويغان دەم، نېمە دېسەك، ئەمدى شۇ ئاشۇنداق نىشان دېگەن تۈركچىدىكى نىشاننى قىلغان. ئۆز ئىمكانلىرىمىز بىلەن ئائىلە، بۇ ئائىلىچە. بۇنىڭدىن كېيىن بىز گوللاندىيەگە قايتىپ كەلدۇق. مېنىڭ قىزىم ئوقۇۋاتىدۇ، ھەم ئىشلەۋاتىدۇ. مېنىڭ ئۆزۈمنىڭ دۇكىنىم بار. مۇ يەرگە مەن ئازراق بىر نەرسە قىستۇرۇپ ئۆتەي. مەسىلەن، ئەگەردە ئىشلەۋاتقان بولسا، نورمال ئائىلە جەملەش قىلغىلى بولاتتى دەپ ئويلايمەن. مەسىلەن، چاقىرتىپ، تۈركىيە ئارقىلىق چاقىرتىپ، توي قىلسىچۇ، توي خېتى ئالسا ئەكەلگىلى بولاتتى. نېمە ئۈچۈن قاچاق يولىنى تاللاپ قالدى بۇ بالا؟ مەن ئۆزىگىمۇ دېگەنتىم، مەن ھەتتا لېكىن ئۆزىگىمۇ دېگەنتىم، ئوغلۇم، ئۇ بالىمىزنىڭكى، ئوغلىمىز دەي ئەمدى، ئۇ مېنىڭكى ئوغلان بولۇشقا مەن قوبۇل قىلغاندىكىن مەن قىزىمنى بېرىمەن دېگەن، ئۇ مېنىڭكى بالام. شىرئەلى ئابدۇللا دەپ، مەن شىرئەلى دېگەننى مەشھەدلىك ھەم ھازىر ئاڭلاۋاتىمەن، ئەمما بۇنىڭ مەنىسىنى مۇھەممەد دەپ بىلىمەن. مۇھەممەدنىڭ ئۆزىگە مەن قىزىمنى نېمە قىلغان ۋاقتىم، مۇشۇ نىشاننى قىلغاندىن كېيىن، قىلىشتىن بۇرۇنمۇ بىر كۈن ئاخشام مەن بۇنىڭ بىلەن پاراڭلىشىپ، قانداق، نەدە ياشاشنى خالايسىزلەر، نەدە ياشايمەن، سىلەر مۇتلۇ بولساڭلار، يەنى خۇشاللىق، خۇشال بولىدىغان، مېنىڭ قىزىمنى يىغلاتمايدىغان ئىشىڭلار بولسا، مەن نەدە ياشىشىڭلارغا قوشۇلىمەن دەپ، مەن بۇ بالا بىلەن نىشان ھېلىقى گۈل قويۇش دەيلى، چاي ئىچىش دەيلى، نېمە بولسا، ئىسمىنى نېمە قويساڭلار سىلەر قويۇڭلار، ئۇيغۇرچىسىنى. مەن شۇ كۈنىسى ئاخشامدىن كېيىن مەن بۇلارغا تەپسىلىي مەزمۇننى دەپ، ھە دېدىم، ھە، ياۋروپانىڭ شەرتلىرى مۇنداق، قىسقىچە دەي، ئەمدى مەن ياۋروپا، تۈركىيەگە قارىغاندا ياۋروپانىڭ شەرتلىرى ياخشى، لېكىن مايانىڭكى بىراز تەسرەك، ئەمما ئايەرگە بارساڭلار مۇنداق، مېنىڭ قىزىمنىڭكى، قىزىم ھەم ئوقۇۋاتىدۇ، ھەم ئىشلەۋاتىدۇ، ھەم مېنىڭ ئاچقان دۇكىنىمنىڭكى قىزىم شېرىكى. پاترونى دېسەممۇ بولىدۇ، يەنى خوجايىنى دېسەممۇ بولىدۇ. مەن بۇنىڭكى ھېچقانداق لېكىن مۇھەممەدنى بۇ ئائىلە بىرلەشمىسىدىن ئەپ كېتىشكە ھېچقانداق لېكىن بىر توسالغۇسى يوق. سادىجە شەرت توشىدۇ. شەرت توشىدۇ دېمەكچى. ھېچ شەرتكە چۈشىدۇ. ئەمدى مەن خىتاي پاسپورتى بىلەن ئايەردە قانداق، ئىستانبۇلدا قانداق شەرتلىرى بار، ئۇنى دا ئۇقمايمەن. تۈرك پاسپورتى بىلەن داھا ئاسان بولغانلىقىنى بۇلار ئىككىسى كېلىكەن دېدىم. بۇ بالىمىز دېدىكى، ئوغلىمىز، مەن تۈرك پاسپورتۇمنى مەن مۇراجىئەت قىلدىم. مېنىڭ ھازىر تۈرك پاسپورتىغا تۆتىنچى باسقۇچتا، ئالتىنچى باسقۇچمۇ يا 10-باسقۇچتىمۇ شۇ تۈرك پاسپورتىنى ئېلىشقا ھەق قازىنىدىكەنمى، ھەق تاپىدىكەنمىز دېگەن گەپنى مەن ئۇنىڭدىن ئاڭلىدىم. ھە، مەن ئۇنىڭغىچە لېكىن دېدىم. ھە، ئەگەر ماياقتا ياشايدىغان ئىشىڭلار بولسا، ماڭا نېمىسى قىلىڭلار. ھە، لېكىن سىز ئوغۇل بالا بولغانلىقىڭىز ئۈچۈن مەن قانداق ئىكەن، نېمە ئىش قىلىسىز، ئىشىڭىزنى دەڭ دېگەنتىم، بۇ قوپاپ ئۆزىنىڭ قىلىدىغان ئىش كۈچلىرىنى ئاشۇنداق دېدى. ماڭا ئاشۇنداق تەپسىلىي دېدى. ھە، دېگەننى قوپاپ خىجىل بولاپ دېگەندەك لېكىن دېدى. دېگەن، مەن دېگەندە بولسىمۇ، مەن تاماق توشۇيمەن دېگەن گەپنى يوشۇرۇن ھالدا دېگەن بولدى. ئىشلەيدۇ-چۇ، ھېلىقى ئاشخانىدىن ئۆيلەرگە تاماق توشۇيدىغان نېمىلەرنى. دېگەن بولسا، مەن ئۇنىڭغا لېكىن نېمە، مەن خىجىل بولمايمەن، مېنىڭ ئۇيغۇر گوللاندىيەدىكىلەر ھەممىسى بىلىدۇ، مېنىڭكى لېكىن چوڭلارنىڭكى. مەن مىسال كەلگەندىن 2007-يىلدىن تارتىپ مەن ئاشخانىدا ئىشلىدىم. مەن ئاشخانىدا ئىشلەشنى نومۇس قىلمايمەن. چۈنكى نېمىشقا دېسە، مېنىڭكى 2007-يىلى مېنىڭ ئۈچ بالام بار ئىدى. ئۈچ بالام بولغانلىقى ئۈچۈن مەن ئۈچ بالامغا تاماق ئاپىرىشىم كېرەك، نان ئاپىرىشىم كېرەك، ئۆينىڭ كىشىلەرنى قىلىشىم كېرەك. شۇنىڭ ئۈچۈن مەن ئاشخانىدا قاچا يۇيىدىغان ئىش بولسا قاچا يۇدۇم، تاماق ياسايدىغان ئىش بولسا تاماق قىلدىم. تالالارغا يېمەك، شوپۇرلۇق قىلىشكەن بولغان ئۆيلەرگە تاماق توشۇيدىغان ئىش، ئۇنى قىلدىم. 2019-يىلنىڭ ئاخىرىغا كەلگۈچە مەن تاماق توشۇغانلىقىمنى، ئاشخانىدا ئىشلىگەنلىكىمنى، ھەتتا باشقا ئىشلار، يەنە باشقا فابرىكا، زاۋۇتلاردا ئىشلىگەنلىكىمنى دەيمەن. مەن ھەر ۋاقىت مەن ئىككى يەردە ئىشلەگلىك. مەن سوتسىيال ئېلىپ باققان ئادەم ئەمەس دېسەم بولمايدۇ، چۈنكى بۇ يەردە كېلىپ مەكتەپكە بارغان ۋاقتىمىزدا، مەكتەپتىن چىقىپ يەنە بىر بەللى سۈرە زامان ئىچىدە بۇ سوتسىيال ئالغان بولۇشۇم مۇمكىن، لېكىن مەن ئۇنداق بىر جىق بىر سوتسىيالنىڭ قولىدا قېلىپ قالغان ئادەم ئەمەس. مەن ئۆز ئىمكانىم بىلەن بالاملىرىمنى باققانلىقىمنى بۇلارغا ھېلىقى بىر نەسىھەت بولسۇن دەپ، مەن ئاشخانىدا ئىشلىگەنلىكىمنى بۇنىڭغا ئوچۇقلاپ ئىكەن دېدىم. شۇڭا خاپىلىق، شۇڭا خىجىل بولغان ئىش يوق. نېمە ئىشنى قىلالىسىڭىز قىلغاچ تۇرۇڭ ھازىرغىچە. ما نېمە بولاپ بولغۇچە سىز ئۆزىڭىزنىڭ قولىڭىزدىن كەلگىنى بويىچە ئىقتىساد توپلاڭ. ئىقتىساد توپلاش ئۈچۈن بىرەر خاپىلىق تارتىپ قېلىپ قالسىڭىز، ھەتتا بىرەر بىر كاللىڭىز قېتىپ قېلىپ قالسا ياكى بىرەر بىر مەسلىھەت سوراشقا نېمىڭىز بولاپ قېلىپ قالسا، ئەگەر مېنىڭ قولۇمدىن كېلىدىغان نېمىڭىز بولسا، مېنى دادا قاتارىدا كۆرەمسىز، ئاكا قاتارىدا كۆرەمسىز ياكى باشقا بىر نېمە قاتارىدا، نېمە قاتارىدا كۆرسىڭىز كۆرۈڭ، ئاداش قاتارىدا كۆرۈڭ، مەندىن مەسلىھەت سوراڭ، مەن سىزگە ھەر تۈرلۈك مەسلىھەتنى بېرەلەيمەن. چۈنكى مەن تۈركىيەدىمۇ جىق تۇرغان، مېنىڭكى تۈركىيە نوپۇسۇم دا بار. مەن ھېچقانداق نېمىنى مەن ئىچىمگە سىقىۋالمايمەن. باشقىلارغا ئوخشاشلا ئىكەن، ھېلىقى تۈركىيە نوپۇسى، مەن خىتاي نوپۇسى ئىدىم، مەن ئاۋۇ ئىدىم، ماۋۇ ئىدىم. ئۇنداق ئەمەس، مېنىڭ پۈتۈن بۇ دۆلەت بىلىپتۇ مېنىڭكى نېمەم بارلىقىنى، مېنىڭكى بىر ئىقتىساد نېمىسىدىن مەن كەپ قالغان. خاپا بولمايسىز، گېپىڭىزنى ئۈزۈۋېتىدىغان بولدۇم. مەسىلەن، سىز ئەمدى مۇشۇ شىرئەلى ئابلا دەپ ئاتايمىز پاسپورتى بويىچە، مۇھەممەدكە ئىسمى، شۇنداققۇ؟ سىزنىڭ چاقىرىدىغان ئىسمىڭىز مۇھەممەدكە. مۇشۇ مەن شىرئەلى ئابلا دەپ تۇرۇپ ئالاي. مۇشۇ شىرئەلى ئابلانىڭ ئائىلە جەملەشنى ساقلاڭ دېگەن گەپنى قىلغانمىدىڭىز؟ قىلغانتىم مەن، چۈنكى مەن ئۇ يولدىن چۈنكى ئەكېتەلەيدىغانلىقىنى بىلىمەن. چۈنكى ئۇ بىر كۈن بۇرۇن يا كېلىمەن دېسە، يا ئەشەدە ياشايمەن دېسە، مەن بۇنىڭ ئۆزۈمنىڭ، ئۆزۈم تور ياخشى بولماي قالدى. لېكىن مەندىن تۈركىيەدە ياشايمىز دېسەڭلار، مېنىڭكى لېكىن مەن مۇشۇ ياشاپ قالىۋاتقانلىقىنى، تۈركىيەدە ياشاپ قالىۋاتقانلىقىنى ئۇنىدا دەگلىك. ئۇنىدا دەگلىك، چۈنكى مېنىڭ ئۆيۈم بىكار تۇرىدۇ يەردە، لېكىن مەن بېكىم كىراغا دا بەرمەگلىك. ئۇ ئۆينى قۇلۇپلاپ قويۇپ كەلگۈچە ئەشەدە ياشىيالايدىغانلىقىنى قىزىمغا، ئوغلىمىزغا بەلكىم بەك لېكىن ئەمدى ئاشۇرى بەك جىق دېمىگەن بولساممۇ، لېكىن پۇرىتىپ قوياغلىق مەن قىزىمغا ئەشەدە ياشاشقا لېكىن شارائىتنى، ئۇنىڭغا مەن قارشى چىقماي، شۇنداق. ئۇ ئاق يول بىلەن كەتسە، مېنىڭ قىزىم ئەكېتەلەيدۇ. بۇنىڭغا لېكىن ھەر قانداق لېكىن شەرتىمىز توشىدۇ نېمىسى بار، يەنى بۇ شەرتى توشىدۇ، شەرتى توشىدۇ. يەنى شىركىتى بار، بىر تۈركىيەدە، بۇ بىز تۈنۈگۈن ئاچقان شىركەت ئەمەس. بۇ مېنىڭ ھازىر ئۈچىنچى يىلىنى توشقۇزاپ بولدى. بۇ شىركەت بۇنىڭكى كامېر كوپھاندېل دەيدۇ. ھوللاندىچە بويىچە KVK دېگىنى. KVKغا مېنىڭ قىزىمنىڭ ئىسمىسى يېزىلغلىق. شۇ ئۇغاۋالنىڭ شەرتلىرى توشقان شەكىلدىكەن، بۇنى ئەكېتەلەيدىغانلىقىمىزنى مەن ئۇنىڭغا ئوچۇق ئاشكارىلاپتىكەن دېگەن. ئۇنداقتا بۇ بالىنىڭكى مۇشۇ قاچاق يولدا ماڭىدىغانلىقىنى قاچان بىلگەنتىڭىز؟ ماڭا ئاپىسىدىن، ئاپىسى، مەن چارشەنبە كۈنى مەن ئىشتا ئىدىم. مەن ئاتالىكەم ھازىرمۇ دۇكىنىم بار، تۇرۇقلۇقمۇ. مەن مۇشۇ باشقا يەردە ئىشلەيمەن. ھازىر مەن مۇنداق ئويلىدىم. مەسىلەن، سىز ھازىر ئاشۇ ياخشى بولمىغان، غايىب بوپتۇ دېگەن خەۋەرنى ئاشۇ بالىنىڭ ئاپىسىدىن ئاڭلىدىڭىز، توغرىما؟ شۇنداق. ھە، بالىنىڭ ئاپىسىدىن ئاڭلاپ غايىب بوپتۇ دېگەن خەۋەرلەرنىڭكى تورغا توساتتىن پەيدا بولدى. شۇنداققۇ، ناھايىتى چوڭ كۆلەمدە خەۋەر، ئۇ بۇلارغا چىقىپ كەتتى بۇ خەۋەرلەر. ئاندىن كېيىن سىز نېمە ئۈچۈن ھازىر سلوۋېنىيەگە باردىڭىز؟ مەسىلەن، ئاغىنىڭىز بىلەن نېمە ئۈچۈن باردىڭىز ھەم قانداقراق بىر جاۋابلارغا ئېرىشىۋاتىسىز؟ مەسىلەن، ساقچىلار تىللايدىكەن، ئۇرىدىكەن دېگەن ئاشۇنداق تەشۋىقاتلار بولدى. ساقچىلار سىزگە قانداق مۇئامىلە قىلدى؟ قاچاندىن باشلاپ ئاشۇ يەردە بولۇۋاتىسىز ھازىر؟ مەن جۈمە كۈنى ئاخشام، جۈمە كۈنى كېچە دەيلى، جۈمە كۈنى كېچە سائەت قانچە بولغانتى شۇ چاغدا؟ جۈمە كۈنى كېچە ماڭغان بىز، جۈمە كۈنى كېچە ماڭغان. جۈمە كېچە 28-كۈنى، 10-ئاينىڭ 28-كۈنى، جۈمە كۈنى سىز سلوۋېنىيەگە قاراپ ماڭدىڭىز. شۇنداققۇ؟ شۇنداق، شۇنداق. بىز جۈمە كۈنى كېچە سلوۋېنىيە، جۈمە كېچە ماڭدۇق، يەنى جۈمە كۈنى كېچە ماڭدۇق. يەنى جۈمە، شەنبە كۈنگە يېقىن بولغان، يەنى بىر نەچچە مىنۇتتىن كېيىن شەنبە بولىدىغان كېچىسى. بىز سلوۋېنىيەگە، سلوۋېنىيە ئەمەس، مەن ھىرۋاتىستان، چۈنكى بىزگە قاچاقچىنىڭ، ئۇ ئابدۇللا بىلەن مەن ئۇ پەيشەنبە كۈنى ئاڭلاپ، بىر كۈن، ئەمدى پەيشەنبىدىن مەن سائەت 3، 2:30لەردە ئاڭلىدىم ئاپىسىدىن. ئۇنىڭدىن كېيىن مەن ئابدۇللا بىلەن سائەت بىر 5لەرگە بۇ ئابدۇللا دېگەن مۇشۇ شىرئەلى بىلەن بىللە ماڭغان، ئاشۇ بىر يولدا ماڭغان يولداشقۇ، ئەمدى يولداش، سەپەرداش دەيلى. سەپەرداش. سەپەرداشقا، سەپەرداشنىڭكى تېلېفونىنى ئىستىدىم ئاپىسىدىن. ئاشۇ پەيشەنبە كۈنى قاچاقچىنىڭ تېلېفونىنى ئىستىدىم. ئىككىلىسىنىڭ نومۇرىسىنى ماڭا ئاپىسى ئەۋەتىپ بەردى. ئەۋەتىپ بەرگەندىن كېيىن مەن بىر 2 سائەتتىن كېيىن بۇ ئىككىسىگە، نېمىگە، ماۋۇ ئابدۇللا دېگەن بالىغا، ھېلىقى سەپەرداشىغا، ئۇنىڭغا تېلېفون قىلدىم. دەسلەپتە قاچاقچىغا تېلېفون قىلماي تۇرۇپ لېكىن، ئابدۇللاغا تېلېفون قىلدىم. ئابدۇللا ماڭا قوپاپ لېكىن، ئابدۇللادىن سورىدىم، نېمە ئىش بولدى ماڭا دەپ، سىلەر ئەھۋالنى دەڭ دېسەم، لېكىن شۇ ۋاقىتتا كېسىپ لېكىن دېدى، بۇ بالا ئېقىپ كەتتى. مۇشۇنداق بىزگە بىر ئاكاش دەپ دېدى، ئەمما ئاكاش دېگىنى شۇ قاچاقچى شۇ، ئىسمىنى بىلەمسىز دېسەم، ئىسمىنى ئۇقمايمەن دېدى. مەن ئاكاش دەپ لېكىن بىلەتتىم دېدى. مەن ئىسمىنى ئۇقمايمەن دېدى. ئىسمىنى ئۇقمايمەن دېگەندىن كېيىن، مەن ئەمدى ئۇنىڭغا ئىشىنىپ تېخى مەن ئۇنىڭدىن بۇ قاچاقچى دېگەن مۇنداق ئەڭ ناچار ئىنسانلار قاچاقچى بولغانلىقىنى دەپتىمەن ئۇنىڭغا. شۇڭا ئۇكام ماڭا لېكىن تەپسىلىي مەزمۇننى دەپ بېرىڭ، قانداق بولغان، شۇنى دەپ بېرىڭ، نېمە قىلسام، شۇنىڭ بىلەن بىز ئاشۇنداق سارايبوستناغا كەلگەن، سارايبوستنادىن مەنداق قىلىپ لېكىن ھىرۋاتىستانغا كەلگەن، ھىرۋاتىستاندىن قوپاپ، ماڭا بىر قونۇم ئەۋەتكەن، مەن ترېن بىلەن لېكىن بىر ئادرېس بەرگەنتىم، مەشەگە بېرىپ تۇرۇڭ دەپ، مەن ئاشۇ بېلوگرادما، بېلوگراد دېگەن ئىستاتسىيونغا ئەشەگە كەلدىم. ئۇنىڭكى ئەشۇنىڭ قېشىدا لېكىن بىر ئورمانلىق باركەن. مەن ئاشۇ ئورمانلىققا كېلىپ سائەت 2:30دىن كېچىلىكتە ساقلىدىم دەپ ئاشۇنداق دېدى. ماڭا دېگەن گەپلىرى مۇشۇ شۇ. ئۇنىڭدىن كېيىن قوپاپ مەن قاچاقچىغا تېلېفون قىلدىم. قاچاقچىغا دېسەم دېدى، ئاينى گەپ، مۇھەممەدكە باشقا، ئۇنى بېلوگرادنىڭ بىر ئۆنجەكى، يەنى بىر ئۆنجەكى دۇراقتا، كامانيا دېگەن دۇراققا مۇھەممەدكە بېرىپ، مۇھەممەد ئەشەدە چۈشۈپتۇ. مۇھەممەد يەردە، شىرئەلى، يەنى شۇ سىزنىڭ بىلگەن شىرئەلى كامانيا دېگەن يەردە چۈشۈپتۇ. ئۇنىڭ ئارىلىقىدا بىر بېكەت بار. بۇ بىر بېكەت مەن ماشىنا يولى بىلەن مېڭىپ ئۆلچەپ باقتىم. بۇنىڭكىسى 3 كىلومېتىر كېتۇ. 3 كىلومېتىر، 3 كىلومېتىر كېتۇ. يەردىكەن كامانيا دېگەن بېكەتتىن بىر كۆۋرۈك باركەن. بۇ كۆۋرۈكنىڭ بىلەن بۇ كامانيا دېگەن ترېن بېكىتىنىڭ ئارىلىقى 500 مېتىر كەلمەيدۇ. 300 مېتىر كېلە، 400 مېتىر كېلە، يەنى ئۇنچىلا كەم، يەنى ئاشۇ كۆۋرۈكتىن ئۆتەپ، سول تەرىپىدە لېكىن بىر ئورمانلىق بار، 300 مېتىر كېلىدىكەن، بىر ئورمانلىق بار، ئاشۇ ئورمانلىققا لېكىن كىرسەڭ، ئازراق لېكىن ئاشۇ سلوۋېنىيە دەپتۇ. شۇڭا مۇھەممەد ئەشەگە كەپتۇ، مۇھەممەد كەلدى دېدى. مۇھەممەد لېكىن ئاۋۇ سەپەرداش ئاغىنىسىنىڭكى يەنە بېلوگراد دېگەن بىر سونراكى دۇراقتا، يەنى بىر كېيىنكى دۇراقتا، بېكەتتە ئاۋۇ ئابدۇللا دېگەن بالىنىڭكى ئەشەدە بولغانلىقىنى مۇھەممەد بىلىدىكەن. بۇ بالا كۈندۈز سائەت 2دە ئەشەدە بولغانلىقىنى، ئۇنىڭ ئۇ سائەت ئىچى مەن ئابدۇللانىڭكى قاچاقچى بىلەن قىلىشقان گېپىنى تىڭشاڭلىق، ئۇ دەم يەردە بار ئاۋازلىق. سائەت 8دىن 54 ئۆتكەن ۋاقىتتىكى گەپ. ئاكا، ما بالىنى بۇ يەردە، ما ئورماننىڭ ئىچىدە قويۇپ قويۇپ كەتمەيلى، ما بالىنى ئېلىۋالايلى، يەيدىغان نېمىسى يوق. ئا بالىنى ئېلىپ كەتمىسەك بولمايدۇ، مەن ئاشۇنىڭغا يولغا قاراپ مېڭىۋاتىمەن، قاچاقچى دەيدۇ. سەن ئۇ بالىغا قارىمايلىكەن، ئۆتەپ كېتىلى ۋە ئايەردىن لېكىن، سەن ئۆتەپ كېتىلى ۋە ئايەردىن دەيدۇ، لېكىن ئا بالىنىڭ يەيدىغان نېمىسى يوق، ئانا يەردە قويۇپ قويمايلى، مەن ئا بالىنىڭ قېشىغا قاراپ مېڭىۋاتىمەن دەپ، ئەمدى دېگىنىنى مەن ئاڭلاغلىق، بۇنىڭكى ئاۋازلىق نېمىسى بار. گېپىڭىزنى مۇشۇ يەردە بۆلۈۋېتىدىغان بولدۇم. بۇ ئازراق جەريانلارنى ھازىر دېدىڭىز. مەسىلەن، ساقچى بىلەن قانداق بىر ھەمكارلىق، كۆرۈشۈشلەر بولدىمۇ؟ مەسىلەن، ساقچىلار بىراز ياردەمدە بولۇۋاتامدۇ؟ قانداق بىر پوزىتسىيەدە بولدى ساقچىلار؟ سىز بۇ يەرگە يېتىپ بارغاندىن كېيىن. بىز شۇ شەنبە كۈنى سائەت 5لەرگە بۇ يەرگە كەلدۇق. 5لەرگە بۇ يەردە يېتىپ قاراڭغۇ بولىدىكەن. قونۇمغا قارىساق، بەلكى ما سلوۋاكىيەدىن ئۆتەپلىكەن، ما ھىرۋاتىستاننىڭكى شۇ كامانيا دېگەن ئاشۇلارنىڭكى نېمىسىگە بەك يېقىنكەن بۇ يەر. بىز ساقچىلارغا بېرىشتىن بۇرۇنكەن بىر قارايلى ئاشۇ نېمىگە دەپ، بىر ئۆز كۆزىمىز بىلەن قاراڭغۇچە بولغۇچە بىر بېرىپ قارايلى دەپلىكەن، بىراز بارغانتۇق، بەك قاراڭغۇمۇ چۈشۈپ كەتمىگەنلىككەن، ئازراق قارىلىدۇق، قاراڭغۇ چۈشكىلى بىر 6لەرگە قاراڭغۇ چۈشۈپ، يەنە بىر نەرسە كۆرگىلى بولمىغۇدەك بولۇپ كەتتى. بىز ئۇ يەردىن ئۇدۇل ساقچى، ئەڭ يېقىندىكى پولىس بيۇروسى، يەنى ساقچى ئىدارىسىلەرگە قارىدۇق تېلېفوندىن. قارىساق، ئۇ يېقىندا بىرسى 3 كىلومېتىر دەيدۇ، بىرسىدە 10 نەچچە كىلومېتىر دېگەنتى. بىز كەينىمىزگە يېنىپ، لېكىن ھېلىقى گۈمرۈكنىڭ ساقچىسىغا، يەنى ماۋۇ چېگرا ساقچىلارنىڭ قېشىغا باردۇق. بۇ يەردە مەن ئاغىنەم بىلەن بىللە، مەن قىزىم بىلەن بىللە، شۇنىڭ بىلەن ئۈچىمىز ئاشۇ ساقچىلار، چېگرا ساقچىلارنىڭ قېشىغا بارغانتۇق، چېگرا ساقچىلارغا بىز ئاڭلاتتۇق ئەھۋالنى. ئاڭلاتقانتۇق، شۇنىڭ بىلەن بىر ساقچى بىزگە ياردەم ئېتىپ، 17 كىلومېتىر كېلىدىكەن. بىزنى مۇشۇ ساقچى ئىدارىسىغا ئەكەلدى. بىزنىڭ ھازىرقى بىز بىلەن، بىزگە ياردەم ئېتىۋاتقان ساقچى ئىدارىسىغا. بۇ يەرگە ئەكەلگەندە بىز بىلەن ساقچىلار شۇنداق ياخشى مۇئامىلە قىلدى. دەرھال لېكىن قانداق بولغان، ئەتكەن دېگەندە بىزنىڭ ۋە مېنى يېزىپ لېكىن، ئۇ ۋاقىت ئىچىدە يەنە بىر 2 سائەت، 2 سائەتتەك ۋاقىت ئۆتتى. ھەممە گەپنى قىلىپ بولاپ، شۇڭا ئىسمىنى مەن ئۇنداق مۇنداق ئىش كېتىپ، بىر قەغەزنى كۆتۈرۈپ چىقتى. لېكىن ياق دېدى، بولار دېدى، بىز بۇنى تۇتۇۋالدۇق دېدى. ئەمما تۇتۇۋالغان كۈنىسى قايسى كۈنىسى؟ شەنبە كۈنى ئىكەن. شەنبە كۈنى بۇلارنى مۇشۇ ساقچىلار، مۇشۇ ساقچى يەنە بىز بىلەن، بىزگە ياردەم ئەتكەن ساقچى مەن تۇتۇۋالدىم دېدى. يەنە باشقا ساقچىلار تۇتۇۋاپتۇ دېمىدى، ماۋۇ نېمە بولسۇن، ئېنىق بولسۇن. باشقا يا مېنىڭكى مەسلەكدىشىم تۇتۇۋاپتۇ دېمىدى. مەن تۇتۇۋالدىم دېدى. مەن تۇتۇۋالدىم دېدى بۇلارغا. مەسىلەن، سىلەر كېلىشنىڭ ئالدىدىكى شەنبە كۈنى دېمەكچىغۇ؟ ھە. توغرا. ھە، خوش، خوش، توغرا، شۇنداق، شۇنداق. بۇلارغا 7 كۈنلۈك قەغەز قىلىپ بەردۇق. بۇلارنى بىز 7 كۈن ئىچىدە مۇشۇ نېمىنى تەرك ئېتىڭلار دېگەنتۇق. بۇلار بۇ يەردە ئەمەس، دەپ ئاشۇنداق دېگەنتۇق. شۇنىڭ بىلەن بىز يەنە تەپسىلىي ئەھۋالنى يەنە ئاڭلاتتۇق. بۇ بەش كىشىنىڭكى بەش كىشى بولغانلىقىنى، بۇ بەش كىشىگە 7 كۈنلۈكتىن قەغەز قىلىپ بەرگەنلىكىنى، ھەممىسىنى بىز چىڭ تۇرۇپلىكەن، بىزنىڭ مۇشۇ ئەتراپتا يوق بولغانلىقىنى مەن ئابدۇللا بىلەن، قاچاقچى بىلەن مۇشۇ كېلىپ بولغۇچە نەچچە قېتىم سۆھبەت قىلدىم، تېلېفون ئاچتىم. ئابدۇللا بىلەن كۆرۈشتۈم، قاچاقچى بىلەن كۆرۈشتۈم. ئۇنىڭدىن كېيىن بۇ ساقچىلار بىزنى نېمە قىلىپ تۇرغاندىكىن، شۇڭا ساقچىلار دېدى، ئۇنداق بولسا، ماۋۇ ھەپتە ئاخىرسى، بىز ھەپتە ئاخىرىدا مەن ھەممىسى بۈگۈن يوللايمەن، ئەتە كېلەلەمتۇ، كېلەلمەمتۇ، ئۇنى ئۇقمايمەن، چۈنكى ئاخشاملىق بولغاندىكىن، لېكىن مەن ئەڭ تېز شەكىلدە بۇنى ئىزدەشكە باشلاش ئۈچۈن قولۇمدىن كەلگىنىمنى قىلىمەن دېدى. مېنىڭ قىزىمنىڭ ئىنگلىزچىسى ياخشى، قىزىم ئىنگلىزچە ئاشۇلارغا تەرجىمانلىق قىلدى، نېمىسى بولدى. شۇنىڭ بىلەن بىزنىڭ پۈتۈن نەرسىلىرىمىزنى ئېلىپ بولغاندىن كېيىن، ئەتىسى يەكشەنبە كۈنى بىز يەنە دەريا بويىغا باردۇق. بۇلار بىزنى سائەت مانچىدا كېلىڭلار دېگەنتى. ساقچى ئىدارىسىغىمۇ كەلدۇق، ساقچى ئىدارىسى بىزنى قىلىپ، ئۇنىڭدىن كېيىن بىز دەريا بويىغا باردۇق، دەريا بويىنى كەشىپ قىلدۇق. دەريا بويىنى كەشىپ قىلىش نېمىسىدە ھېلىقى بەزى تەرەپلەرنى يەنە ئەمدى مەن ئۇنىڭغا بىر ۋىدېئوسىنى چېكىپ ئەۋەتىمەن. ئىنشاللا مېنىڭ بىر پۇرسەت بولۇپ قاپ قالسا، ۋىدېئوسىمۇ بار، لېكىن پەس تەرەپلەرنى بىز ئىزدىگەن تۆپە تەرەپلەردىن چۈشۈش تەستەك قىلدى بىزگە، تۆپە تەرەپلەرگە قارىماپتىمىز. بۇ جەرياندا بىز تۆپىگە، ئابدۇللاغا تېلېفون قىلدىم مەن. سەن مۇشۇ يەردىن ئۆتكەنمۇ دەپ مۇشۇنىڭ رەسىمىنى ئەۋەتتىم. ئەۋەتسەم، بىز پەستىن ئەمەس، تۆپە تەرەپتىن ئۆتكەنتۇق ئاكا، ئاشۇ بىر تامدەك يەر بار، ئاشۇنىڭ ئارقىسىغا چىقسا، ئاشۇنىڭ ئارقا تەرىپىدىن ئۆتكەنتۇق دېدى. يەنى ئۇنىڭ دېگەن يېرى 10 مېتىر كېتىدۇ. ئەمما كىچىككىنە ئېگىزراق لېكىن، شۇنىڭ ئارقا تەرىپىگە ئۆتسەك، بۇ ئارقا تەرىپىدە، بىر شارقىراپ، ئارقا تەرىپىدە چاپاننى كۆردۇق. چاپاننى كۆرۈپ مېنىڭ قىزىم بىراز بىمالال بولدى. شۇنىڭ بىلەن بىز ئۇ چاپاننىڭ يانچۇقىنى ماتىلاپ باقساق، يانچۇقىدا بىر نەرسە يوق. سادىچە لېكىن بىر تال پىشى چىقتى يانچۇقىدا. يەنى بىر نەرسە ئالغانلىقنىڭ ئىسپاتى، سارايبوستنادىن بىر ئالىشۋېرىش قىلغىنى، جۈمە كۈنىنىڭ، ئاينىڭ 21 ئوكتوبىركەن. قايسى كۈنى سارايبوستنادا. مەسىلەن، ئۇ چاپان بۇ بالا ئاشۇ يەردىن، دەريادىن ئۆتۈشنىڭ ئالدىدا قويۇپ قويغان چاپاندەك، شۇنداقمۇ؟ شۇنداق. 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 بۇ چاپاننى تاپتۇق، لېكىن بىز چاپاننى تېپىپ، يانچۇقىغا قالىدۇق. چاپاننى بىز ئاشۇ قويۇپ قويدۇق. شۇڭا مەن يەنە ماۋۇ نېمىگە كەلدۇق، چۈنكى بىز ئۇنىڭ ئالدىنقى كۈنىسىدە ئۇلارغا ھېلىقى ماۋۇ يېتىپ كېتىش ئېلانىنى بەرگەندىن كېيىن يەنە ساقچى ئىدارىسىگە ئۇدۇل كەلدۇق بىز. كېلىپ بىز ھېلى چاپان تاپتۇق دېدۇق. شۇنىڭ بىلەن بۇلار ئۇ چاغدا كېچىلىك ئاخشامدى، يەنە ئاخشام بولدى، قاراڭغۇ. شۇنىڭ بىلەن ئۇ چاپان ئەشەدە قالغىنى ياخشى بولاپتۇ، ئەشەدە تۇرسۇن دېدى. ئەتە دۈشەنبە كۈنى، يەنە دۈشەنبە بولدى. ماياگە ھېلىقى، نېمە دەيمىز ئەمدى تۈركچە، ئۆزەل پولىسلار، يەنى ئۆزى ساقچىلار كېلىدۇ، ئاشۇلار ئۇلار كەلدى. شۇنىڭ بىلەن بىزدىن بۇرۇن كەپ بولاپتىكەن، يەنى بىز ھېلىقى نېمىسىنى دەپ بەرگەندىكىن، بىز بارغان چېغىمىزدا دۈشەنبە كۈنى ساقچىلار شۇ رەسىمگە ئېلىپ، ئۇ بالىنىڭ سوم چاپىنىنى شۇنداق ھېلىقى ئۆزەل بىر ئاشۇنداق ساقلايدىغان ھېلىقى بىر خالتىسى بار ئىكەن، ئاشۇنداق خالتىغا سېلىپ، پاكېتلاپ، ئاشۇنداق قىلغىلى ئولتۇرۇپتىكەن. شۇنىڭ بىلەن بىز ئەشەدە ئۇلار دېدى، بىرازدىن كېيىن مەيەگە بىراز ساقلاڭلار. بىر يېرىم سائەت، 10 مىنۇت قالماي، يېرىم سائەت، 10-15 مىنۇت، يەنى يېرىم، ئەڭ جىق يېرىم سائەتقىچە ماۋۇ سۇنىڭ ئىچىگە چۈشەلەيدىغان غەۋۋاسلار. نېمىلەر، ماۋۇ ئاشۇلار كېلىدۇ دەپ، ئاشۇ دېگەندەك، لېكىن دېگەندەكلا 10-15 مىنۇت قالماي، لېكىن ئۇلار كەلدى. ئۇلار شۇنداق ياخشى قارىدى. ئۇلارنىڭكى ھەممىسىنىڭكى نېمىلىرى بار. قاراپ، بۇ دەريادا بىر كۈن لېكىن ئەمەس، يەنى بۈگۈن ئىزدەۋاتىدۇ يەنى، تۈنۈگۈن بىر كۈن دالغىچلار ئىزدىدى، سۇ ئاستىغا كىرىۋاتقان يەنە ئۈچ دانە ساقچى ئىدى ئۇلار. ئۇلار ئىككى كېمە، بىر كېمە، بىرسىنىڭ ماڭغىنى، بىرسىنى نېمىشقا توختىتىپ قويدى، ئۇنى بىلمەيمىز. لېكىن بىر كېمىنىڭ ئۈستىگە ئۈچ ساقچى چىقىپ، ماۋۇ دەريانىڭكى چۆگرىسىنى، ھېلىقى ئاشۇ ياغاچلىرى يېتىپ كېتىگلىك يەردە، ئاشۇ ئەشيانىڭ ھەممىسىنى كەم تەكشۈرۈپ چىقتى. بۇ يەردىن ھېچنېمە تاپالمىدى. يەنى ئوڭ تەرىپىنى، سول تەرىپىنى ھەممىسىنى كەم ئىزدەپ، ئۇ يەردىن بىر نەرسە تاپالمىغانلىقىنى يەنى تۈنۈگۈن ئاخشام، يەنى دۈشەنبە كۈنى ئاخشام ساقچى ئەشەدە بارتتى. بىز يەكشەنبە كۈنى كەلگەن چاغ، شەنبە كۈنى كەلدۇق بىز. شەنبە كۈنى ئۇدۇل ئاياغا باردۇق. ئۇ يەردىن كېلىپ ساقچى ئىدارىسىگە كەلدۇق. ساقچى ئىدارىسى بىر ساقچى بىزنىڭ نېمىلىرىمىزنى، يېتىپ كېتىش نېمىسىنى، ئەھۋالىنى جەريانلارنى. ئىگىلىدى. جەريانلارنى ئالدى. يەكشەنبە كۈنى ساقچىنىڭ ئەڭ چوڭ باشلىقى، مەن شەپ دېدى، بۇ يەردە شەپ دەيدىكەن. مەن يەنە شەپ دەپ ئاشۇنداق دېدى. ئۇ بىزدىن لېكىن، ئۇمۇ يەكشەنبە كۈنى بىزدىن پۈتۈن بىلگىلەرنى ئەپ بولغاندىن كېيىن، دۈشەنبە كۈنى ئۇ ساقچىمۇ ئەشەدە بارتتى، شۇ ساقچىنىڭ چوڭ باشلىقى. شۇنىڭ بىلەن ياخشى ياردەمچى بولدى. بىزگە ياخشى، يەنى ناھايىتى ياخشى ياردەمچى بولدى، يەنى بۇ ئۇلار. ئەمدى مۇشۇ يەردە بىر ئۈزەي. مەسىلەن، ساقچىلار ئەمدى بىر ئەھۋال ئىگىلەپ، دېلو تۇرغۇزدى، شۇنداققۇ؟ ئۇنىڭ ئالدىدا، بىنا تۇرغۇزدى. ئۇنىڭ ئالدىدا تورلاردا ئۇچۇپ يۈرگەن خەۋەر، بىر ۋىدېئولاردا بۇ قاچاقچى، بۇ قاچاقچى ئابدۇلئەزىز دېگەن قاچاقچىنىڭ ئاشۇ ساقچىغا مەن دېلو مەلۇم قىلغان، مەن ساقچىغا كىرگەن دېگەن گەپلىرىنىڭكى بىر دەلىلى بولدىمۇ؟ مەسىلەن، ئاشۇ قىپتىكەنمۇ، دېلو مەلۇم قىپتىكەنمۇ؟ بۇ يەردە ئۇنىڭكى دېگەن گېپىنى ئەمدى ئاجايىپ ھېلىقى بۇ ياسىماجى بىر گەپ. يەنى بۇنىڭكى بۇ يەردە ئەگەر ماڭا قىلغان گېپى ھېلىقى قاچاقچىنىڭكى، مەن ھېلىقى ئاڭلىغاندىن كېيىن چارشەنبە، پەيشەنبە كۈنى ئاڭلىدىم، ئاڭلاپ تېلېفون، ئابدۇللا بىلەن كۆرۈشتۈم. ئۇ تور ياخشى ئەمەس. بېرىشتىن بۇرۇن دېدى، مەن ئۆز ئىمكانىم بىلەن بىر ئىزدەپ باقاي دەپ دەريا بويىغا باردىم دېدى. دەريا بويلىرىدا مۇشۇنداق ئىزدەۋاتىتتىم. بۇ ھېلىقى قاچاقچى ئابدۇلئەزىزنىڭكى گېپى بۇ. بۇ قاچاقچىنىڭ ئىسمى ئابدۇلئەزىز ياقۇپكەن. ياقۇپ، ھە. ئۇيغۇرچە. ئابدۇلئەزىز ياقۇپكەن. مەن ئاشۇ دەريا بويىنى ئۆز ئىمكانىم بىلەن ئىزدەپ باقاي دەپ ئىزدىدىم. بۇ يەردە ئۇ خىتايچە يېزىلىشى ئۇ، ياقۇپ، تامام ئۇيغۇرچە ئابدۇلئەزىز ياقۇپكەن. مەن ئۆز ئىمكانىم بىلەن ئىزدەپ باقاي دەپ بۇنى ئىزدەۋاتسام، ئاياقتىن لېكىن بىر ساقچى ماشىنىسى كەلدى، يۈگۈرۈپ بېرىپ يىغلاپ تۇرۇپ، مۇشۇ بالا يوقاپ كەتتى، مۇنداق بولغانتى، ئانداق بولغانتى دەپ قىسمى قىلسام، ئۆزۈمنىڭ تىلىم، گەپ قىلالىغىنىم بويىچە ئىنگلىزچەم بىلەن ئاڭلاتسام ئاڭلىتالمىدىم. شۇنىڭ بىلەن بۇ بىزنىڭكى ھېلىقى ئۇيغۇر جەمئىيىتىگە تېلېفون قىلدىم دېدى. ئۇيغۇر تەشكىلاتلىرىدىن بىرىگە تېلېفون قىلدىم دېدى. شۇڭا ئۇ ئۇيغۇر تەشكىلاتىدىكى ئىسمىنى دېمەي، زان ئالتىدا قېلىپ قالمىسۇن، چۈنكى مەن ئۇ ئادەم بىلەن كۆرۈشۈپ باقمىغانلىقىم ئۈچۈن، شۇنىڭ ئۈچۈن مەن ھېچكىمنى زان ئالتىدا قويۇشنى خالىمايتتىم. لېكىن ئىسمىنى بىلىمەن، كىمگە تېلېفون قىلدىم دېگەنلىكى بۇنىڭ ئىسپاتىدا بار. بۇلارنىڭ ھەممىسىنى لېكىن مەن ھېلىقى بۇ ھازىر قانۇن ئىشىغا، توغرا كەلدى، قانۇن بىر تەرەپكە قايتىشقا كەلدى. توغرا كەلگەنلىكى ئۈچۈن مەن بۇنى گىزلى تۇتىمەن، گىزلى تۇتىمەن. شۇنىڭ ئۈچۈن مەن بۇنىڭ ئىسمىنى دېمەيمەن ھازىر. ۋاي، مەن يىغلاپ كەتتىم، يىغلاپ كەتكەندىن كېيىن مەن ئاڭلىتالماي، ئۇنىڭدىن كېيىن ئاشۇلارغا تېلېفون قىلسام، ئۇلار كۆرۈشتى، كۆرۈشۈپ بولۇپ، ئۇ ساقچى ماشىنا بىلەن، مەن ساڭا ياردەم قىلالمايمەن دەپ كەتكەنتى. كەتتى. ئۇنىڭدىن كېيىن مەن ئۆزۈم مەن ساقچى ئىدارىسىغا، مېنىڭ ھازىرقى كەلگەن، بىزگە ياردەم قىلىۋاتقان مۇشۇ ساقچى ئىدارىسىغا كەلدىم دېدى. بىر ساقچى ئىدارىسىغا كەلدىم دېدى. لېكىن ئۇنىڭ، بىر ساقچى ئىدارىسىغا كەلدىم دېدى يەنە. مەن ئۇنىڭكى قايسى ساقچى ئىدارىسىغا كەلگەنلىكىنى، ئەمدى ماۋۇ گەپ يەنە باشقىغا ئۆزگىرىپ كېتىپ قېلىپ قالمىسۇن، كېيىن دېيىشەيلى، ئۇنىڭ ئۇنىڭ نېمىسى كەلگەن چاغدا. مەن بىر ساقچى ئىدارىسىغا بارغانتىم، ساقچى ئىدارىسى مېنى ئىچىگىمۇ ئالمىدى دېدى. مېنى ئىچىگىمۇ ئالمىدى دېدى. ئۇنىڭ دېگىنى يەنە ماۋۇ قاچاقچىنىڭ، ئابدۇلئەزىز قاچاقچى ياقۇپنىڭكى دېگەن گېپى بۇ. لېكىن مەن تۈنۈگۈن شەنبە كۈنى، ھەتتا بۈگۈن، يەنى شەنبە، يەكشەنبە، شەنبە كۈنى ئاخشام كەلدىم، بىرەرسى ئىزدەپ كەلدىمۇ دېدىم. ئۇ ساقچىمۇ دېدى، بۇ يەرگە ھېچكىم بۇ بالىنى ئىزدەپ كەلمىدى دېدى. يەكشەنبە كۈنى ساقچىنىڭ ئەڭ چوڭ باشلىقىدىن سورىدىم. بۇ يەرگە بىر ئادەم ئىزدەپ كەلدىمۇ دېدىم. ھېچكىم كەلمىدى دېدى. ئۇنداق بولسا، ئۇنداق بولسا بۇ سۆزنىڭكى مۇشۇنداق بىر مۈجمەل بىر سۆز ئىكەنلىكىنى ئېنىق بىلدۇق، شۇنداققۇ؟ ئانىڭدىن كېيىن يەنە بىرسى، مەلۇم بىر تەشكىلاتنىڭ تۆت ئادەمنى ئورۇنلاشتۇرۇپ، سىلەر تەرەپكە ياردەمگە ئادەم ئېۋەتتىم دېگەن گەپلىرىنىچۇ؟ ئەمدى بۇ گەپنى مەن ھېلىقى بىرىنچى ئېغىزدىن ئاڭلىمىغانلىقى ئۈچۈن ھېچكىمنى مەن زان ئاستىدا قويۇشنى خالىمايمەن. مەن بۇنى بۇ، بۇ ياق، مەن ھازىر مەن مۇنداقلا دېمەكچى. مەسىلەن، يېنىڭلاردا ئۆزۈڭلاردىن باشقا ئادەم يوققۇ؟ مەسىلەن، باشقا ئادەملەر ياردەمگە كېلىپ، ئۇ يەردە تۆت-بەش ئادەم سىلەرگە ياردەم قىلىۋاتىدۇ دېگەن گەپ يوققۇ؟ ھە. شۇنىلا ئۇقماقچى. شۇنىلا ئۇقماقچى. ئۈچ كىشى، بىز ئۈچ كىشى كەلدۇق بىز بۇ يەرگە. شۇنىڭ بىلەن بۇ بالىنىڭ ئاپىسىغا، بىرسى، ئاپىسىغا، ئاشۇنداق ئاپىسى بىرسىدىن ياردەم ئىستىدىمۇ، نېمە ئىش قىلىپ، ئۇنى ئۇقمايمىز. ئاپىسىنىڭكى قۇلىقىغا، يەنە يا ئەمدى ئۇ چوڭ بولۇپ قالغان ئايال، ئۇ ئايال دەپتۇ، گېرمانىيە، بىر ئىش قىلىپ، گېرمانىيەدىن بىر ئۇيغۇرلار ئىش قىلىپ، بىر تەشكىلاتتىن نېمىمۇ ئىش قىلىپ، ئاشۇلار بىز بۇ يەردىن لېكىن ماڭغىلى قوپتى، ۋاي مېڭىپ بولاپتۇ، مۇشۇنداق بىر گەپلەر بولاپتۇ. مەن ئۇنى، ئاپىسىدىن ئاڭلىغان گېپىم بۇ. مۇشۇنداق ئىزدىگىلى ماڭغىلى قوپاپتۇ ياكى تورغا چىقىپتۇ. بۇ نەرسىچۇ، بۇ نەرسە تورلارغا چىقىپتۇ. تورلارغا چىقماي، مەندىمۇ بار. تورلارغا چىقىپتۇ، مۇشۇنداق تۆت ئادەم ماڭىدىغان بولدى. پۈتۈن خىراجەتنى شۇ تەشكىلات كۆتۈرىدىغان بولدى. ئەتىلا يولغا چىقىدۇ دېگەن گەپلەر بولدى دەپ، ئاپىسى ماڭا ئاشتاق دېدى. دېگەنتى، ھە، مەن ئۇقمايدىكەنمەن دېدىم. بۇ گەپ مۇشۇ يەردە تۈگىسۇن. ئەمدى ھازىر، مەسىلەن، توردا ما گەپنى ئوچۇقلىۋالايلى، شۇ يەردىلا ئوبدان بولدى، ما گەپنى قىلغانلىرىچۇ. چۈنكى ئۇنىڭدىن كېيىن مەن بۇ تەشكىلاتتىن ياردەم ئىستىمەيدىغانلىقىمنى، تەشكىلاتنىڭكى، مەن، بۇ چۈنكى، ئەمدى ئىش نەدىن چىققانلىقىنى، نېمىلىكىنى ئۇقمىدۇق. بىر بەللى بولمىغاندىن ھازىر بىز ئادەم، بىر مۇنچە ئادەم كېلىپتىكەن بۇ يەرگە، نېمە قانداق ياردەمنى قىلىۋاتقانلىقىنى بىلمىگەنلىكىمىز ئۈچۈن مەن نېمە قىلماي تۇرغانتىم، قارىسام، ئاپىسى ماڭا ئاشۇنداق گەپ قىلغاندىكىن، بولسىمۇ بىر ئادەم بولسىمۇ كەلسۇن، بەلكىم مېنىڭ ئەقلىم يەتمىگەن يەرلەر بولسا بۇنى ئىزدەش ئۈچۈن مۇنداق ئىزدەپ باقساق يا ئۇنداق ئىزدەپ باقساق دېگەن بىر ياخشى بىر پىكىرلەر بولاپ قالامتىكى دەپ، مەن، كىم دېدى بۇ گەپنى دېسەم، شۇ تەشكىلاتتىكىلەرنىڭكى نېمىسىنى دېگەندىكىن، مەن ئۇلارغا تېلېفون قىلدىم. شۇڭا ئۇ تەشكىلاتتىكىلەر دېدى، بىز سىزگە قانداق ياردەم قىلالايمىز دېدى. مەن ئۇلارغا دېدىمكى، ياردەم قىلىشىڭلار نېمەڭلار بولسا، ئۇلار ماڭا دېدى، مەن ھازىر ھېچقانداق كاللامغا بىر نەرسە كەلمەيۋاتىدۇ، چۈنكى ئۇلارنىڭ قىلغان گېپىنىڭكى نېمىسى بار. مەن سىزگە قانداق ياردەم بېرەلەيمەن؟ مەن تېخى سلوۋاكىيەگە نېمە قىلىپ كەلمىگەن. بىز ئۇ ۋاقتىدا تېخى يولدا ئىدۇق، تېخى گېرمانىيەدىن چىقمىغان ۋاقتىدا بېنزىنغا توختىغان، بىز تېخى گېرمانىيەنىڭكى نېمىسىدە، بىر 400 كىلومېتىرمىكى يولىمىز قالغان، مۇشۇ ھىرۋاتىستان مۇشۇ ۋەقە بولدى دېگەن يەرگە كەلگىلى بىر 400 كىلومېتىردەك يېرىمىز قالغان ۋاقتىدىكى گەپ بۇ. بەلكىم بىر ياخشى نېمىسى بولاپ قالار ياكى بەلكىم يولغا چىقتى دېگەندىكىن، بەلكىم بىر يەردە ئۇچرىشىپ قالارمىز دەپ ئۇلارغا تېلېفون قىلسام، شۇڭا ئۇلار دېدىكى، چىقىدىغانلار بولسا، چىقىدىغانلار بولسا، بىز بۇ تەشكىلاتتىن پۇل ياردەمنى، ئىقتىساد ياردىمىنى قىلىمىز، ماشىنا لازىم بولسا ماشىنا ياردىمىنى قىلىمىز، ئۇنداق مۇنداق دېگەنتى. شۇڭا ھازىرچە ئەمدى بىز چىقمىغان بولسا، شۇڭا ھازىرچە بىزگە بىر قايداق ئىقتىساد ياردەم لازىم ئەمەس. ئىقتىساد دېگەن ئىشنىڭ ئالدىغا قويسا يېمەيدىغان نېمە، لېكىن ئەمما قولۇڭلاردىن كېلىدىغان ياردەم مېنىڭچە، مېنىڭ كاللامغا كەلگىنىم بويىچە كونسۇللار بىلەنتۇ، دەۋلەت دائىرىسى دېدىم، يەنە دەۋلەت مەخسۇس بولغان ساقچى، كونسۇل، ئەلچىخانا دەيلى، نېمە بولسا بولسۇن، شۇلارغا بىر نېمە قىلىپ باققان بولساڭلار دەپ ئاشۇنداق دېدىم. دېگەندىن كېيىن ئاڭقىشى بىز مۇ يەرگە كەلدۇق. كەلگەندىن كېيىن يەنە مەن ئۇلارغىمۇ، ئۇلار ماڭا تېلېفون قىلغاندىن كېيىن مەن ساقچى ئىدارىسىنىڭكى رەسىمىنى ئەۋەتتىم مەن. مەن ساقچى ئىدارىسىنىڭكى رەسىمىنى ئەۋەتتىم. مانا بىز مۇشۇ ئىشخانىدا، مەشەدە، ئاشۇ كونسۇللارغا، ھىرۋاتىستان كونسۇللارغا بېرىپ قاپ قالساڭلار، مۇشۇ ساقچى نېمىسىگە بىز قايىپ ئېلانىنى بەردۇق، يېتىپ كېتىش ئېلانىنى بەردۇق، دەپ دېدۇق، دەۋاتقانتۇق. قارىساق، شۇ ۋاقىت ئىچىدە نېمىلەر، ھېلىقى بۇ تالادا بولاۋاتقان ھېلىقى سوتسىيال مېدىيا دەيمىز. سوتسىيال مېدىيادىن لېكىن ھېلىقى بۇنى جەزملەشتۈرگەندەكلا، ھېلىقى بۇ قاچاقچىنىڭكى، ھېلىقى ئابدۇللا دېگەن بالىنىڭكى رېپورتاژلىرىنى، رېپورتاژ، يەنى سۆھبەتلىرىنى ئاڭلىدۇق. بۇ سۆھبەتلەردە قىلغان گەپلەر ئېقىپ كەتتى، ئانى قىپ كەتتى، مانى قىپ كەتتى دەپ ئاشۇنداق ئىكەن گەپلەر بار. بۇ ئېقىپ كەتكەن بولسا، بىزگە ئۇنىڭ ئېقىپ كەتكەنگە دائىر، بۇ ئېقىپ كېتىپ يەنە بىر ئۈلگە چىققان بولسا ئىدى، مەن ئۇلارنىڭكى نېمىسىگە نېمىسىگە ئېتىبار قىلغان بولسام بولاتتى. ئەمما بىز بۇنىڭكى يا ئۆلۈگىنى، يا تىرىكىنى ھازىرغا كەلگۈچە، بۈگۈن مانا سەيشەنبە كۈنى بولدى. ھازىرغىچە ساقچىلار ئىزدەۋاتىدۇ كۆلدە. تۈنۈگۈن بىر كۈن ئىزدىدى، بۈگۈن ئىزدەيدۇ، ئەتىلىكەن يەنە سۇنىڭ ئاستىدا نېمىدە، باشقا بىر نەرسىلەردە ئىزدەيدۇ، ئەمدى بىلەمەن لېكىن دېيىشىم توغرىمۇ، توغرا ئەمەسمۇ بىلمىدىم ھۈرمەت خانىم. ياق، مېنىڭچە دەيمەن-دە، بۇ ئىش تېخى بىر نەتىجىسى چىققان، يا بىر ساقچىدىن بىر چىقارغان بىر يەكۈن يوق، يا ئىسپات يوق ھالەتتە تور دۇنياسىنى قاپلاپ كەتتى بۇ. ئانىڭدىن كېيىن ئاپىسىمۇ راھەتسىز بولدى. ئانىڭدىن كېيىن سەپەردىشىنىڭمۇ ئوخشىمىغان ئادەملەرگە دېگەن ئوخشىمىغان سۆزلىرى بار. بۇنى ئەمدى ساقچىغا تەمىنلەيمىز دەپ، ئەمدى بىز گېرمانىيەدىنمۇ ئىشلارنى قىلىۋاتقان، ساقچىغا كىرىپ، بالىلار 4 سائەتلىك ئۇ نېمىلىرىنى قىلىپ بولدى. ئانىڭدىن كېيىن سلوۋېنىيەنىڭكى كونسۇلغا خەت يازساقمۇ جاۋاب كەلدى، بىز يېقىندىن چوقۇم ياردەمدە بولىمىز دەپ. ئەمدى مېنىڭ ئويلاۋاتقان يېرىم، ھازىر ئەمدى سىز ھېلىقى ئەتىگەن گەپ سۆز قىپسىز ماڭا. مەن بەك راھەتسىز بولۇۋاتىمەن، بۇ يالغان گەپلەرمۇ بەك جىق ئېقىپ يۈردى، شۇنىڭ ئۈچۈن بۇنىڭغا بىر چۈشەندۈرۈش بېرىشىم كېرەك دېدىڭىز، شۇنداققۇ؟ شۇنداق، يا مېنىڭ راھەتسىز بولۇشۇم دېگىنىم، چۈنكى بۇ بالا مېنىڭ كۈيئوغلان بولماقچى بولغان بالا. بۇ بالا مېنىڭكى، مېنىڭ قىزىمدىن بىر پەرقى يوق. مەن چۈنكى ئۇنى، ئۇ خالىسا دادا دېسۇن، ئەمما ئۇ دادا دېمىسۇن، مەن ئۇنى بالام دەيمەن. مېنىڭ قىزىمنى بەرگەندىكى بىزنىڭ كۈلتۈرىمىزدە شۇنداقغۇ. كۈيئوغۇل دېگەن ئوغلىڭىز دېگەن گەپ. شۇنىڭ ئۈچۈن مېنىڭ ئۆز ئوغلۇمدىن ھېچقانداق بىر پەرقى يوق. ئەمما مېنىڭ قىزىمنى يۈرىكىنى ئاسىقتۇرۇشقا، يىغلىتىشقا، ئۇ بالىنىڭ ئانىسىنى، تۇغقانلىرىنى يىغلىتىشقا كىمسىنىڭ ھەققى يوق. توغرا. كىمسىنىڭ ھەققى يوق دېگىنىم، چۈنكى بۇ بالىنىڭكى يۈتۈپ كېتىپ، سۇدا ئېقىپ كەتتى دېگىنىگە مېنىڭ ئىشەنگۈم كەلمەيدۇ. شۇنداق بولغان تەقدىردىمۇ بۇنى مەن كۆزۈم بىلەن كۆرمەكلىك، ئۇ بالا كۆردۈڭمۇ دېسەم، مەن كۆرمىدىم، قاراڭغۇ دەيدۇ. توغرا، يەرگە ئاجايىپ قاراڭغۇ يەر تۇرسا، سەن قانداق كۆرەلەيسەن ئۇنىڭ ئېقىپ كەتكەنلىكىنى؟ قايسى نېمە بىلەن سەن، قايسى پاكىت بىلەن ئېقىپ كەتتى دەيسەن؟ مەن ئۇنىڭ سورىشىم بويىچە، لېكىن مەن بۇرۇن ئېقىپ كەتكەنتىم. دەريانىڭ ئوتتۇرىغا كېلىپ، شارقىراتمىنىڭ تۆپىسىدە تىزىمىزغا كېلىدىغان يەردە مۇھەممەد تېخى ئېقىپ كەتمەي، لېكىن تىزىغا كەلگۈدەك سۇنىڭ تۆپىسىدە قېلىپ قالغان. مەن پۇتۇم تېيىلىپ كېتىپ، مەن ئېقىپ كەتتىم. ۋاي ئاتلا دېدىم. ئۇنىڭدىن كېيىن ئۇ ئاتلىماي ئەشەدە قېلىپ قالدى. ئۇنىڭدىن كېيىن مەن سۇ ئىچىۋالدىم. مېنىڭ ئاۋازىم چىقمىدى. چىقمايدىكەن، مەن 15-20 مېتىر ئېقىپ كەتكەندىن كېيىنلا بىر ياغاچقا تۇتۇپ چىقتىم. چىقىپ، توۋلاي دېسەم ئاۋازىم چىقمايدۇ. مەن لېكىن ئەشەگە قاراپ باقتىم، ئۇنىڭدىن كېيىن توۋلىدىم. مەن بىر نەرسە ئاڭلىمىدىم. ئۇ يەردە ھېچنېمە كۆرمىدىم دېگەندىكىن، بۇ تېخى بۇ يەردە لېكىن بىر كەسكىنلەشكەن بىر نېمە بولمىغاندىكىن، بۇ يەردە ھېچكىمنىڭكى يۈرىكىنى ئاسىقتۇرۇشقا، يەنە مۇنداق لېكىن بىر كىمنى يىغلىتىشقا كىمسىنىڭ ھەققى يوق. توغرا. ھېچكىمنىڭ ھەققى يوق. ئۇنىڭ ئۈستىگە مەن تۈنۈگۈن ھېلىقى گېپىڭىزنى بۆلۈۋەتتىم. تۈنۈگۈن ئاشۇ قىزىمىزغىمۇ، قىزىڭىزغا ئاشۇنداق غەلىتە ئىنكاسلارنى، ئۇچۇرلارنى يوللاپ، بۇنداق بىر پەتە شەكلىدە ئۇ بۇ قىلىپ، ھېچقانداق ئىسپاتسىز، ساقچىنىڭ ھېچنېمىسى چىقمىدى. بۇ زىيانكەشلىك ئۇچرىغۇچى بۇ بالىنىڭمۇ ھېچنېمىسى چىقمىغان ھالەتتە پۈتۈن تور دۇنياسىدا بۇنىڭغا بىر خىل غەلىتە بىر ياخشى بولمىغان بىر باھالارنى بېرىپ ئۇچۇر چىقىرىشى پۈتۈنلەي ئاپىسىنىمۇ زەئىپلەشتۈرۈۋاتىدۇ. ئاشۇ يول مېڭىۋاتقان سىزلەرنىڭكىمۇ شۇنداق ئېگىز-پەس قىلىۋەتتى-دە، شۇنداقمۇ؟ ئەمدى بۇنىڭدا ئەمدى بىر ھېلىقى كېسەللەشكەن بىر نەرسە بولغان بولسا، ھە، بولاپتۇ، مەن بېكىنگەن ھېچقانداق نارازىلىقىم يوق. بەلكىم ئۇلارنىڭكى ھېلىقى بىر پايدىسى بولاپ قالار دېگەن نېمە بولۇشى مۇمكىن. ئەمما بۇ ئىستانبۇلدا يوقاپ كەتمىدى، ياكى ئامستېردامدا يوقاپ كەتمىدى، يادا ئوسلودا يوقاپ كەتمىدى، ياكى بەرلىندا يوقاپ كەتمىدى. بۇ بالا شەھەرنىڭ ئوتتۇرىدا دەيلى، شۇنداقمۇ؟ ھە، شەھەرنىڭ ئوتتۇرىدا يوقاپ كەتكەن بولسا ئىدى، ئۇيغۇرلار مۇشۇنداق بوپتۇ، مانداقكەن، ئانداقكەن دېسە، ئۇلار بىر ئۇيغۇرلاردىن بىر تېلېفون قىلالمىدى، بىر نەرسە بىر تېلېفوندا ئالاقىلاشسا، بۇلار دەۋاتىدۇكى، بىر پايدىسى تېپىلىپ قالارمىكىن دەيدۇ. بۇ تېپىلىپ قالغىلى بۇ سلوۋاكىيەدە بۇ چېگرادا بىر ئۇيغۇر ياكى بىر بار يەر بولمىسا، بۇ ئادەم بار يەر بولمىسا، بۇ كېسەللەشمىگە تۇرۇپتىكەن، ھەممە ئادەمنىڭكىدىكەن ياردەم ئېتىدىغان ئادەم دېگەن ئۆيدە ئولتۇرۇپ، ئىشخانىسىدا ئولتۇرۇپ ياردەم ئەمەس، قولىنى كۆتۈرۈپ كەلسۇن. ئىقتىسادتىن ئىكەن باسقان، بۇ يەردە ئىقتىساد ئەمەس، ئىقتىسادنىڭ گەپ قول كۆتەر قاسقىنىڭنى. ماڭا لېكىن بۇ جاننىڭ گېپى، ما يەردە لېكىن ياردەم ئېتەۋالساڭ، مەنىۋى ياردەم، مەنىۋى ياردەم دېگەن كۈچۈڭنى چىقىرىپ، ھە، بولاپتۇ، قانداق شەكىلدە، نەدە كەتتى، نېمە بوپتۇ، بۇ جاننى بولغان يەرگە بېرىپ باقايلى، قانداق ئەھۋالكەن، ئەھۋال ئىگىلەپ بولاپ، ئۇنىڭدىن كېيىن نېمە دېگەن بولسا، دەپ لېكىن يىغلاتقان بولسا، مەن ئىشىنى، مەن گەپ قىلمىسام، نېمىسەم بوپتۇ، لېكىن بۇ يەردە لېكىن ھېچنېمە قىلماي، لېكىن مىش-مىشتە مىش-مىش، مىش-مىشتە مىش-مىش بىلەن لېكىن ھەممە ئادەمنى لېكىن يىغلىتىپ، مەسىلەن، لېكىن يۈرىكىنى ئاسىقتۇرۇپ، بىر نەرسە دېسەڭ، لېكىن بىز ياردەم، ئۇنداق ياردەم، ياردەم بولمايدۇ. بولىدۇ. پىدائىيلىق، پىدائىيلىق بولمايدۇ. بولىدۇ. ئەمسە سىزنىڭ ئەمدى ھازىر ماۋۇ ساقچى تەرەپتىن ياردەمگە ئۇچراۋاتىسىز، نېمە جەھەتتىن دېسىڭىز، بۇلار رەسمىي دېلو تۇرغۇزدى، شۇنداققۇ؟ شۇنداق. دېلو تۇرغۇزۇپ، ھازىر ھەرىكەت ئېلىپ بېرىۋاتىدۇ. مەسىلەن، تەكشۈرۈش، سۇ ئاستىغا چۈشۈپ تەكشۈرۈش، ئاناندىن كېيىن ئۇچۇر يىغىش. مەسىلەن، ھازىر ما قاچاقچى بىلەن قانداق بىر ئۇچرىشىشلار بولدىمۇ؟ قاچاقچىغا ئەمدى مەن ھېلىقى ساقچىغا كەلگەن ۋاقتىمدا دېگەن، لېكىن مەن، مېنىڭكى مەندە كىچىككىنە بىر سەرگۈزەشتىم بولغانلىقى ئۈچۈن، مەن قاچاقچىغا، ئابدۇللا دېگەن بالىغا ھېچقانداق لېكىن مەن بىر قاتتىق گەپ قىلمىدىم. چۈنكى قاتتىق گەپ قىلسام لېكىن پايدىسى بولمايدۇ. بۇنىڭ ئەمدى بۇنىڭكى شۇ بۇ قاچاقچى بىلەن ھېلىقى ئاغىنىسى، بۇ ئاغىنەم دەيتتۇ، بۇ يەردە قوپاپ ھېلىقى نېمىلەردە شېرىكىم دەپتۇ. شېرىكىم، شېرىكى دەپ قويايلى بولاپتۇ. شېرىكى بىلەن بۇ ئىشنى بىلىدىغان قاچاقچى بار. باشقا ئادەم بۇنى ياخشى بىلىدۇ. بۇ ئىككى كىشى بىلىدۇ نېمە ئىش بولغانلىقىنى. لېكىن مەن بۇ ئىككىسىنى يوقىتىپ قويسام، بۇلارنىڭ تېلېفونىسى ياكى بۇ گېرمانىيەنىڭ نومۇرىسى ئەمەس، ياكى باشقىلارنىڭ ئەمەس، بۇنىڭ تېلېفونىسى تۈركىيەنىڭ تېلېفونىسى. بۇ تۈركىيە، ئىككىلىسىدىكى تېلېفون، قاچاقچىدىكى تېلېفون ما تۈركىيەنىڭ نومۇرىسى، ئابدۇللانىڭ نومۇرىسى ما تۈركىيەنىڭ تېلېفونىسى. مەن بۇلارنىڭ نەدە بولغانلىقىنى بىلمىگەنلىكىم ئۈچۈن كېيىن تاپالماي قېلىپ قالمايلى، بىر خەۋەر ئالالماي قېلىپ قالمايلى، نېمە ئىش بولغانلىقىنى تام بىرىنچى ئېغىزدىن ئاڭلىيالماي قېلىپ قالمايلى دېگەن نېمە بىلەن مەن بۇلارغا قاتتىق گەپ قىلماي، لېكىن ئالداپسىلەر، ماڭا ياردەم ئېتىڭلار، ما بالىنىڭ قانداق قىلسا، ئۆلۈگى بولسا ئۆلۈگىنى، تىرىكى بولسا تىرىكىنى، شۇنىڭ ئۈچۈن تاپايلى دەپ نېمە قىلسام، داۋاملىق لېكىن دەيدىغان ئىككىلىسىنىڭ دېگەن گېپى، خۇلاسە دەيدىكى، ئاخىرسىدا ئۈمىد يوق بۇ بالىدىن دەپ، لېكىن ئاشتا لېكىن گەپ قىلىۋاتىدۇ. ئۈمىد بولماسلىقىنى سەن بۇ ئىككىڭلىكى قانداق بىلىسەن؟ سەن كۆردۈڭمۇ ئۇنى دەپ، لېكىن مەن قاچاقچى دېسەم كۆرمىدىم دەيدۇ. ئابدۇللادىن سورىسام كۆرمىدىم دەيدۇ. لېكىن ئېقىپ كەتتى دەيدۇ. بۇ قانداق گەپ؟ مەن بۇنىڭ ئۈچۈن، مەن بۇنى يوقىتىپ قويماسلىق ئۈچۈن مەن بۇلارغا قاتتىق گەپ قىلمىغان شەكىلدە مەن بۇنى ئالداپ سىلاپ، لېكىن مانا بىللە ئىزدەيلى، ئابدۇللا دېگىنىغۇ ئەمدى قاچاق گېرمانىيەگە ئۆتەپ كېتىپ بولغاندىكىن ئۇنى مەن ئەكېلىشىممۇ خاتا، ئەكېلەلمەيمەن، قانداق ئەكېلەلەيمەن؟ چۈنكى مەن ئۇنىڭ پاسپورتىنى مەن ئېلىپ ماڭساممۇ، مەن قانۇن بويىچە خاتالىشىمەن. مەن قاچاقچى بولۇپ قالىمەن ئۇ چاغدا، لېكىن گېرمانىيەدىن ھىرۋاتىستانغا ئېلىپ ماڭسام، شۇنداقمۇ؟ بولمىسا ئۇ بالىمۇ ماڭا قونۇننى ئەۋەتىپ بەردى. ئاكا، بۇ مەن ھەممە ئادەم مېنى تىللاۋاتىدۇ. لېكىن بۇنىڭدىن كېيىن سىز بىلەن ئالاقىلەشكەن بولساق، سىز ماڭا تېلېفون قىلغان بولسىڭىز، ھەتتا ئاپىسىمۇ تىللاپتىكەن، ئاپىسىغىمۇ تېلېفون قىلىپ دېدىم، ما بالىنى تىللىماي تۇرغاچ تۇرسىلا. بىز، چۈنكى بىزگە بىرىنچى بىلگە بېرەلەيدىغان، يەنى بالا مۇشۇ، شۇ قاچاقچىنىمۇ تىللىمىسىلا، قاچاقچىمۇ تېلېفون قىلدى ماڭا، ئاپىسى تىللاۋاتىدۇ دەپ. مەن چۈنكى ھەممىسىنى ئالداپ كەلدىم. گوللاندىيەگە كەپ قالسام، مەن گەپنى يەنە بۆلۈۋېتىدىغان بولدۇم. بۇنىڭ بىر تېلېفونىنى ماڭا، گېرمانىيەچە تېلېفون، گېرمانىيە نومۇرىنى ماڭا بىرسى دەپ بەرگەنتى، مەن ھازىر ئېۋەتىپ بەردىم. مۇشۇ تېلېفون بىلەنمۇ باشقا قاچاق يولى بىلەن كەلگەن بالىلار بىلەن مۇشۇ گېرمانىيەدىكى نومۇرى بىلەنمۇ ئالاقىلىشىپتىكەن. بۇ نومۇردا مۇشۇ مۇھەممەد بىلەنمۇ ئالاقىلاشقان، شىرئەلى بىلەن، ئۇنىڭدىن باشقا بالىلار بىلەن ئارىلاشقان نومۇرى باركەن. ھازىر ماۋۇ ئەكبەرجانغا ئېۋەتىپ قويدۇم جۇم بۇ نومۇرنى. ھە، توغرا، مۇشۇ سىلەر ئەۋەتىپ بەرگەن ئاشۇ، ھازىر، ئاشۇ ئابدۇلئەزىز دېگەن قاچاقچىنىڭكى نومۇرىسى مۇشۇ. ھە، گېرمانچە نومۇرنىمۇ دەپ بېرىمەن بىردەمگىچە. قاچاقچىنى مەن ساقچىغا تۇتۇپ بەردىم. بىردەم توختاپ، مەھكىمىگە بارىمىز. ھېپىمىز. بار، بار. ھازىر سائەت، تۈنۈگۈن سائەت، ئاشۇ ئەتىگەن سائەت بۇ، مەن بۇنى ئالداپ، لېكىن نېمە قىلغانلىقىم ئۈچۈن، ماڭا ياردەم ئېتىڭ، مەن ئانداق دېگەنلىكىم ئۈچۈن. مەن بۇنى ساقچىغا تۇتۇپ بەردىم. تۈنۈگۈن سائەت 8:30 ئەتراپىدا. 8:30 ئەتراپىدا. يوق، يوق، بىز ئۇ ساباھ، شۇنى، قاچاقچى بىلەن ئۇ ئەتىگەن ئۇنى ئالدۇقتىن سوڭ بەرمىلىك قىلسا بار. نەق مەيدانغا بارغان ۋاقتىمىزدا مەن شۇ ۋاقىتتا لېكىن، ما كىم دېدى، سەن كىم دېدى، مەن بۇ بالىنىڭ بوغۇز قېيىنئاتىسى بولىمەن دېدى. ما كىم دېدى، ماۋۇ ئاغىنەم دېدىم. ما كىم دېدى، مېنىڭ قىزىم دېدىم. ئۇنىڭدىن كېيىن ما كىم دېگەنتى، بۇ مۇشۇ قاچاقچى، ئورگانىزاتور دېگەنتىم. شۇنىڭ بىلەن ساقچى بۇنى ئۇزاقلا كەم تۇتتى ياشاردى لېكىن. ئاڭلاشلارغا قارىغاندا بۇ قاچاق گېرمانىيەگە قايتماپتىكەن، ئاشۇ ئەتراپتا باركەن دەپ ئاڭلىدىمغۇ، بوسنىيەدە يا ئۇ يەردە بۇ يەردە يۈرۈپتىكەن دەپ ئاشتاق دېدى. باشقا ئەكەۋاتقانلارمۇ باركەنتۇق ئۇنى. ئاشۇنىڭ قولىدىكى تىجارەت. باشقا ئۆزىمۇ ئاشۇنداق دېگەنتىم، مەن ئۇ ھېلىقى بالىلارنىڭ ئۆتمەكچى بولغان يېرىدە ئەمەس دېگەنتى. لېكىن ئەمدى بۇنى مەن 100% دېيەلمەيمەن. لېكىن بۇنىڭ تۈنۈگۈن ساقچىلار تۇتقاندىن كېيىن بېلەتلىرىنى مەن، بېلەتلىرى چىقتى يانچۇقىدا. يەنى بېلەتلىرىنى دە سىلىگە ئەۋەتىپ بەرگەنتىم ئۇنىڭكى. بۇ بېلەتنىڭ تارىخىغا قارىساق، ئۇ بالىلارنىڭ ئۆتەش تارىخلىرىدا بۇلار مەشەدىكەنتۇق. بۇ بۇ مەشەدە كەپتۇ. ئەمدى بۇنىڭكى، مەن خاتالاشقانمۇ بولۇشۇم مۇمكىن، يەنى بۇنىمۇ ياخشىلىققا قارايمەن. ئەمما شۇ تارىخلاردا بۇ قاچاقچى مۇشۇ بالىلارنىڭكى ۋەقە يۈز بەردى دېگەن يەردىكى ترېن ئىستانسىيىنىڭكى ئادرېسى بار، ئاشۇ بېلەتنىڭ تۆپىسىدە. ئۇنداق بولسا، ئەكبەرجان، سىزنىڭ ئاۋازىڭىز چىقسا بولامدۇ؟ ھازىر ئازراق گەپ قىلىپ تۇرغان يەرلىرىڭىز بار. ھە، مەيلى چىقسا. ھە، ئانىڭدىن كېيىن، ئاۋۇ قىزىم، سىزنىڭمۇ ئازراق تۈركچە سۆزلىگەن يەرلىرىڭىز بولسىمۇ چىقسا بولۇۋېرەمدۇ؟ بولسۇن. ھە. بولسۇن. نورمال بولسۇن بىراز. ھە، نورمال سۆزلەر ئەمەسمۇ؟ ئانىڭدىن كېيىن مەن مۇنداق ئويلىدىمچۇ. مەسىلەن، جىق ئۇچۇرلار، جىق ۋىدېئولارنى، ئۇ بۇلارنى بۇ يەرگە كىرگۈزمەيلى. چۈنكى ساقچى ئىشلىتىۋاتىدۇ. ئۇنداق بولغاندىكىنچۇ. مەن ئويلىدىم، ساقچىغا بارغان، ئۇ يەرگە چۈشكەن، دەريانىڭ بويىدىكى ھېلىقى كۆرۈنۈشلەر، ساقچىنىڭ ئىزدەۋاتقان، ئانىڭدىن كېيىن ئاشۇ يەرگە چېگرا، سلوۋېنىيەنىڭكى ھېلىقى چېگرا تەرەپتە تارتقان مۇنداق ئىسمى بار يەر، ئانىڭدىن كېيىن ساقچىنىڭكى مۇنداق نېمىلىرى، ئاشۇلارنى قوشساق بولامدۇ؟ بولىدۇ، بولىدۇ، ئاشۇ ياخشى، ئاشۇ. ھە، ئۇنداق بولسا. ئەمىسە رەھمەت سىزگە. ياق، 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 ھېچقىسى تەكەللۇپ قىلىش ھاجەتسىز. ئازراق بولسىمۇ ياردىمىم تەگسە، مەنمۇ خوش بولىمەن. ئامال بار ياخشى بىر خەۋەرلەرنىڭ چىقىشىنى، ئالا، ھەممىڭلارغا ئامانلىق تىلەيمەن. بىر خۇشاللىق بولۇشىنى ئۈمىد قىلىمەن، خۇدايىم بۇيرۇسا. جۇمۇ؟ بىز ھازىر مەھكىمىگە بارىدىكەنمىز، مانا. تەرجىمان بىلەن. سوتقا بارىدىكەنمىز. ماقۇل، ماقۇل ئەمىسە. ئاللاغا ئامانەت. خوش.